ይሰማል እግዚአብሔር ይሰማል፣ ሁሉን በጊዜያቱ ይሰራል። ከቶ እንደማይሰማ ዝም ቢልም የልጆቹን ጩኸት ቸል አይልም። السلام عليكم. شوفوا أنا ترتيب ملابس مالانا، شوفوا كيف أنا فلوج مالانا. هذه ملابسي أنا أسوي زين لكن وقت أنا صورت أول شي واجد سويت، لكن أنا من جديد مسحته وسويت مايك تاني. شوفوا أنا يا ريت أنا ما في اشتري هذا كل ملابس. ليش أنا اشتري كل مرة؟ أحسن حط حاجة، حط دهب، اشتري دهب زين. ليش اشتري أنا ملابس أول وقت مش كلش أنا في؟ ليش إن شاء الله في تعليم من الحين. إذا موجود هالدنيا أنا ما بغيت اشتري أي شي ملابس، بشتري دهب، اشتري ساعة، اشتري كذا بس. لكن كل يعني ايش دخل الدنيا؟ أنا مو تشتري دهب اشتري ملابس نفس الشي، يعني ايش فارق؟ كلام، أنا كلام نفسي بس خلاص. أني شوفوا نحنا ايتيوبيات من صغير نحنا مأدب تعليم كل شي. يعني أنا مثلا 17 سنة يعني مطلع من أمي على كيف يسوي يروح برا عرود روح رحيد ايشي هذا وهذه. يعني يا ريت ما في فكنا، يعني أصل المشكل هذا عمر خلاص. إذا 18 سنة يعني على كيف. إنزين أنا وقت اجي عرب كانتري، عرب بلد، أصل النفر على كيفنا. لا أنا نفسي يروح عند الجوازات في سجل في عطي كذا، بعدين عمري صغير. لا أنا دخل جوازي 10 سنة ما أدري إيش زيادة. أصلا نحنا في مخ كتير، نحنا مخنا من صغير يعني كبير، بس عمرنا صغير. يعني ما أدري يمكن تعليم زين من صغيرات كذا. إذا نفر 7 سنة لازم تعلم شغل، تعلم حاجة، تعلم شي من 7 سنة. تخيل ادخل مدرسة تعلم اي شي. تخيلوا 7 سنة كم صغيرات. أنا اليوم أطلع من إثيوبيا يا ريت نحنا ليش من صغير نحنا في كذا، ليش ما في وفي احترام في دلع كذا. لكن يعني يخلينا شغل إذا في حاجة غلطان أوه ماي جاد. لكن احنا ما في غلطان عشان نفر ما يربطنا. زين يعني بس يعني فارغ واجد. إذا أنا كلام هذا نمونا ما في خلاص. بس المهم شوف ملابس مالانا. شوف هذا، تشوفوا أنا اشتري 50 ريال هذا واحد. هذا غالي ولا غالي؟ ده هذه ملابس إثيوبيا ليش ما أعرف. أنا دخل عمان كم سنة جلست توب 3 ريال، 2 ريال، 1 ريال كذا بس. شوف تخيل هذا واحد ملابس مال 50 ريال يمكن توب يجي يعني 30 كذا يجي. تخيلوا مرتين. أنا ما بشتري مال إثيوبيا ملابس ولا شي. هذا كفي أصلا نحنا ما في إرميلة. شوف هذا أنا لبسته ملابس واجد زين كتير حلو، لكن أنا ما كويته بس عشان فيديو. أنا بس أي شي بيان فوتو مشان فيديو، بس أنا في بس مشان برا كذا لازم تاني شي. أنا ما أقدر، أنا استحيل وجد، لكن أنا وقفت استحيل. ما سكن ده أخواني فاميلي تشوفيني بعدين بودي لكم هذه. هذا كبرتي، هذا ملابسي. أي دنيا حتى يروح مال هو مثلا دخل أرض حتى موت، يعني مال هو صح. يوم موت ما في شيء. حتى نفر يروح برا، حتى في روح بيته غرفات حمامته كبته كذا. أصلا مالي. المهم أنا موجود نفر عاد نفر تاني يسمعني. لا أنا ما في واجد يدخل غرفة الناس يعني ما في ترتيب ملابس أصلا. غسل ملابس كويت غرفة يعني نفر يشل كذا. هذا نومنا يعني انتم تعرفوا عارف.
بس هذا فلوج مالنا زين. بعد شوية أنا في بدل يوتيوب لغة نفس كلام هذي عربيك يبدلوا باليوتيوب. بعدين أنا فيديو خلاص يوم سبت، يوم أول شي يوم أحد أنا ننزل أحد، بعدين الاثنين، بعدين خميس، بعدين أحد كذا. يعني أنا في سجل لك يوتيوب. أنا أول ما في معلومة، أنا أول افتح يوتيوب بس أنا عشان ريممبر، عشان ذكرى بس فيديو حطيت. لكن الحين أنا يريد عشان إذا في جي أوكي، إذا ما في بند. هذا نمونة أنا في شغل سمسم. هذا يوتيوب كامباني كبير، شركة يعني شركة نفس مكتب، يعني نفس مكتب. مثلا نفر سوي فيديو زين يعني وزع، إذا زين إذا لايك يعني نص. هذا نمنا تمام. أي دنيا نص، أي نفر دنيا يعني هذا مساعدة هذي وهذا مساعدة هذا نمنا تمام. بس يعني سكند فاميلي سمسم، أخوان ماما كذا، أخوان فاميلي، أخواني كذا. سويني متابع، شوفيني حتى ما تسمعوا كلام زيادة. أنا ما في معلم، بس أصل المايك اشتري لي مرة تشوفيني، اشتري لي مايك، اشتري لي كاميرا، اشتري لي تليفون كذا بدل. بساعدكم إذا انتم مساعدة أنا مساعدكم انتم. عشان كلام طويل من يسمع هذا فيديو. أنا ما في معلم أصلا. يوتيوب نفسه سوبر ماركت، يعني نفس شارع. أي نفر شارع يعني أي شي نفر شوف، أي شي نفر اسمع كذا صح. نفس الشي يعني السوشيال ميديا. بعدين شوف نزلت كذا هذا ملابسي موجود دخل شنطة، موجود دخل كبت. اي دنيا ملابس يا ريت سمسم هذا ملابس. أنا في دخل كبت متروس حقا شي تاني. تخيلوا أنا في تعليم خلاص من أول. أنا من قديم أنا تعليم هذا كله خلي مشان 1 سنة. ما في خلي زيد، ما في خلي ناقص. بس هذه غسل كوي لبس، غسل كوي لبس، بس ما في تاني. كل ما في أنا زفير هالسوق مشكلة. إذا أشوف حاجة بس شيلي رأس مال، أنا شيلي اشتري كذا يعني. واجد لابسة رأس زين. بعدين أنا بغلكم شي أني يعني كذا. مثلا هذا فيديو وقت أنا كبت مالنا ترتيب، وقت في ملابس مالنا ترتيب صح. بعدين إيش أسوي تعرفوا؟ روح سوبر ماركت، روح لولو، روح أي شي عشان ذكرى. عشان أنا أقول أول شي أنا this is really life. لا هذا حقيقي حياتي، ما في مال كذب ولا ما في مال هذي ولا ما في هذي. لكن أنا في استحيل يمكن أخواني سكند فامي تسويني متابع. تشوفيني تفتحوا سوي حط سمسم تلفزيون تحطوا افتحوا تضحكوا بس تضحكوني. أنا حتى مالي سويت حتى فيديو مالي إذا شوف إذا اسمع أنا في استحل مرة تمام. المهم بس يعني خلاص أنا بدل لغتي إثيوبياتي 48 لغة مشان 100 بقي 6. يعني أنا كل يوم أقول لكم أصلا يسار صح أقرأ عربي، نحنا يمين نقرأ صح. مثلا 84 يعني 94 صح. 94 يعني نحنا نقول 8 أرات ويم 8 4. أصلا واجد لغة. أوه ماي جاد شوفيني الحين أنا كلام عرب أمارينيا يا قريسوች የምታዩላችሁ ማለት ነው። ይሄ ላይፌ ሐቂቃ የእውነተኛ ላይፌ ነበር። this is my dress ይሄ ማለት ነው የኔ ክበትና የኔ ልብስ አስተካክል የራሴ ማለት ነው። የራሴ ነው። ያው ሳወጣ ሲበላሽብኝ እንደ አዲስ እያስተካከልኩ ነው። ሲያስተካክል 30 ደቂቃ ነው የፈጀኝ። ግን ያው
እንትን አድርጌ 18-20 ደቂቃ ላደርገው ነው። ኤዲት አድርጌ ኤዲት ሳይሆን ስፒድ ጨምሬ ምናምን እና እግዚአብሔር ይመስገን የኔ ሰዎች። እኔ የምኖራቸው ሁለተኛ ሰዎቼ ደግሞ ሀገር ቤት ሊገባ ነው አሁን። ግን እኔ አሁን መስታወሻ ቀርጬ ዝም ብዬ ኦንሊ የሚያደርገውና አንድ ቀን ለቀዋለሁና ዞሮ ይሄ የኔ ላይፍ ነው ብዬ እንትን እለዋለሁ። በነገራችን ላይ እኔ የኢትዮጵያ ልብሶች እኔ ኢትዮጵያ ሄጄ መግዛት አልችልምና ኦርደር አድርጌ ነው ሚዛን እንደሚይዝ አውቃለሁ። ግን ምን ማድረግ አይቻልም። ይዤቻቸው እሄዳለሁ ወይም ተዋቸዋለሁ ወይም ደግሞ አላውቅም። እኔ አንዳንድ ጊዜ ሀገር ቤት ሲሄድ ጠቅልዬ እሄዳለሁ እመጣለሁ። ይሄ አይታወቅም። እኔ አላውቅም። አንድ ቀን እግዚአብሔር አምላክ ፈቅዶልኝ አንዴ ዝም ካስባለኝ ካልሆነ በስተቀር በነገራችን ላይ እኔ ከመጣሁት ጀምሮ በ2013 በፈረንጆች ነበር። አስቡት 11 አካባቢ የፈረንጅ ዓመተ ምህረት ከግማሽ ስለሚጀምር ነው። ያው ወደ ጥር ነው አይደለም የጀመረው። ከዛ ጥር፣ የካቲት፣ መጋቢት፣ ሚያዝያ፣ ግንቦት፣ ሰኔ፣ ሐምሌ አካባቢ ነው የመጣሁት ማለት ነው። ያኔ 9 ማለት ወደ 14 ሊቀራረብ ትንሽ የቀረው ነበረ ማለት ነው። ግን ያው ሲቆጠር እንደዛ ስለሚሆን ነው። ከ13 ዓመተ ምህረት ስለሚቆጠር ነውና እና ብዙ አመት ነው ደግሞ እኔ ብዙ የበጎ አድራጎት ድርጅት ምናምን ያለው ሀገር ብሄድና ከነሱ ጋር ሆኜ እኖራለሁ ስል አላገኘችም። ሀገር ቤት ሲሄድ በነገራችን ላይ እኔ በውጭ ሀገር ሆኜ ብዙ በኦንላይን ማያቸው እዛ ሲሄድ ይጠፋል። ኔትወርኩ ይሁን ምን ይሁን አላውቅም፣ አያሳየኝም ራሱ። ግን እግዚአብሔር አምላክ ፈቅዶ እነ ተስፍሽ የሚባል የበጎ ድርጅት የሚሰሩት ብዙ ናቸውና ከነሱ ለመገናኘት አስባለሁ፣ ሞክራለሁ። በቃ ደህና ላይፍ እንድንኖር ነው የኛ ምኞት። ሀገር የሚጠላ ሰው በነገራችን የለም። አንድ ሰው ግን ኑሮው ነው ሀገር ቤት። እኛ ደግሞ ውጭ ሀገር በጣም የዋሆች ነን፣ የዋህ እንሆናለን። ልባችን በጣም ይራራል። በነገራችን ላይ እንደዚህ ሲሆን ኢትዮጵያ ገብተን ስንመለስ ትንሽ ልባችን እርፍ ይላልና በውጭ ሀገር ብዙ ዜና ብዙ ነገር ይሰማን። ሀገር ቤት ስንገባ ግን ኖርማል ላይፍ የራሳቸው ላይፍ ነው የሚኖሩት። በቃ እግዚአብሔር አምላክ ይሆን ያጽናናቸውና ተመስገን ብሎ ይኖራል ምናምን። ከዛ እንደዛ ነው ላይፍ የኢትዮጵያና። ግን ሁሌም የሆነ ውሃው መብራት ሲጠፋ ሀገር ምናምን እላለሁ አንዳንዴ። እንዴ ደግሞ ብዙ ነገር የጎደለም ቢኖር የሞላም ብዙ ነው። እንዴት የታድጌ ነው እንዴት እንዳደኩ ስለማስታውሰው ነው እንጂ እንደዛ እኮ ነው ያደኩ ምናምን ብዬ አንዳንዴ ራሴ በራሴ መለስ እላለሁና የሀገሬ ሰዎችን በዚህ አጋጣሚ ልብስ መግዛት አታብዙ። መታይ ቪዲዮ ማለት ነው። ልብስ እንደ ትንሽ እንደ ቀልድ ሲጠራቀም በጣም ይበዛል። ከዛ ኡምራችን ሀይ ይሆናል። በነገራችን የምናወራቸው ሰዎች ራሱ አንድ ሰው ከ100 በላይ ልብስ ይኖረዋል። ከዛ በአመቱ እሱ ተጥሎ ይቀየራል። እንደዛ ነው የእነሱ መንፈስ ወደ ኢትዮጵያውያን አልፎ አስቡት። ያውን ወይም ወርቅ ወይም ብር ቢሆን የተቀመጠ ልብስና የተገዛ ልብስና ቦርሳ አንድ ሁለት እኮ ይበቃል። 2 ጫማ፣ 2 ቦርሳ፣ 2 ልብስ፣ ሁለት ምን ጠቀም እና አያስችለኝም። ግን እግዚአብሔር ይመስገን። እንዴ ምን ለምን አንለብስም እንዴ? ምን አባት ለዚህ አጭር እድሜ ደግሞ መጨናነቅ እንዴ? ለራሴ ካልለበስኩ ለማን ላልብስ ነው? ራሴ በራሴ ላጽናና ብዬ ነው። በነገራችን ላይ ልብስ የለበስኩት ማለት ነው አዲስ ስኖር መጀመሪያ አዲስ ስትሆን ያሽቃብጥ የለ ሰዎች ያው እነሱ ሰዎች የገዙልኝና ከዛ አልጥለውም። በጣም ነው የሚያምረው ስታይልና ግን ዝም ብዬ ለቪዲዮ ለፎቶ ምናምን እንደዚህ እለብሰዋለሁ ወይም ለብሼ ምናምን አንዳንዴ ሲደብረኝ መስታወት ላይ አያለሁ ምናምን። ቪዲዮ መቅረጽ ግን ብዙ በነገራችን ላይ እኔ እያስጠላኝ ነበርና አሁን ግን ለምን የሚያስጠላኝ ደግሞ ያው መጨረሻ ዘመን ነው፣ ደግሞ ድካም ነው። ሁሌም ዩቲዩብ ስትሰራ ያደክማል። ግን አንዳንዴ ደግሞ ሳስበው እንዴ 30 ቀን ሰርተን ብር እንደምናገኘው ሁላ
ቪዲዮ ሰርተን ደግሞ ማግኘት አለብን እላለሁ። በጣም አእምሯችን ይሰላሰላል። ብዙ ደግሞ ሞቲቬሽን ወይም ፕሮዳክስ ምናምን የሚባል ያኔ የሚያስተምሩ ልጆች ብዙ አሉ። እነ ክሮቤል የሚባል ልጅ አለ። በጣም ስለ ሪሌሽንሺፕ ነው በብዛት የሚያወራ ሰው አለ። የሚመክሩት ብዙ ናቸው። ብዙ ናቸው እንጂ እኔ የምርጥ ተማሪ ነበርኩ። በነገራችን በዛ በ2023 በእኛ በኢትዮጵያውያን የእሱ ተማሪ ስለነበርኩ እጽናና ነበር። እግዚአብሔር ይመስገን ሁሉ ለበጎ ነው። ኮረና መጣ። ከዛ የእሱ ትምህርት መስማት ጀመርኩ። ንስሐ ገባን፣ ወደ መንፈሳዊ ገባን። ግን አሁን ሁሉ ነገር በነገራችን ላይ እግዚአብሔር ካልፈቀደው ስልችት ያደርገናል። አዲስ ያስፈልገናል። መጀመርና ስንጀምረው ግን በጣም ደስ ይለንና ከዛ እየበረድን እየቀዘቀዝን እንሄዳለን። በምን እንደሆነ አላውቅም። ይሄ እንዲረዝም ብዬ ነው ጓደኞችዬ። እና እግዚአብሔር ይመስገን። ያው ስደት አንዳንድ ሰዎች ስደት አትጥሉ። ይኸውላችሁ ስደት ባንወጣ ኖሮ ልብስ እንደዚህ አናበዛም ነበር። ቦርሳችን እንደፈለግን ብራችን እናስቀምጣለን፣ ብራችን ለሰው እንሰጣለን፣ እንልካለን። ግን እኔ የታዘብኩት ነገር ኢትዮጵያ ስንገባ ያው አንዳንድ ጊዜ የምናጣበት አለ። ማለቴ እንዴት እንደምናጣ ልንገራችሁ። ሰጠን የምናጣው የሆነ ቦታ ገዝተን የሆነ ነገር አድርገን ያው ባዶ የሚቀረን ነገር አለና የሆነ ሰው ስጡኝ ምናምን አይሰጡም። አይገርማችሁ? እኛ ግን በውጭ ሀገር በነፃ ራሱ ማለት ነው 10 ምናምን። በነገራችን እንደዛ ነው በብዛት። እኔ በሶሻል ሚዲያ የሚያያቸው ልጆች ራሱ በብዛት አጠራቅመው ራሱ በአንድ ወይ ለሆነ ነገር እንትን ይላሉ። ማይመለስ ሲሆን በጣም እኔ በነገራችን ብዙ ነገር ገጥሞኛል። እኔ ግን እግዚአብሔር ይመስገን ተመስገን ብቻ ሁሉ ለበጎ ነው። እና እግዚአብሔር ይመስገን አንድ ቀን የገጠመኝ ነገር እነግራችኋለሁ። እኔ በሞላቆቅ ታይም ነው ያደኩት እስከ 18 አመቴ። ከዛ ከ18 አመቴ ደግሞ እስከ 23 በጣም እኔ ደግሞ 18 አስቡት 16 17 18 እስከ 18 እስከ 23 እኔ በአረብ ሀገር ቆይቼ ከዛ የዋሆች ነበሩ እኔ የምኖራችሁና ማማ በጣም የዋህ ናት። ከዛ እንደ ልጇ ታየኝ ነበር። እኔ ደግሞ እንደዛ የዛኔ ባህልም ቋንቋ ምናምን አላውቅም ነበር። ራሱ እኔ መስቀል አድርጌ አንገቴ ላይ ሙስሊም ነሽ ስትለኝ አዎ እላት ነበር። መጀመሪያ እኮ ነው ስለማላውቀው ነው ቋንቋው ምን እንደምትለው በኋላ ነው የገባኝ። እንደውም የዛኔ ሳወሩኝ ጊዜ አሁን ሲገባኝ ያስቀኛል ራሱ። በቃ ሁለቴ ብቻ ነው የተሳሳትኩት በነገራችን። አንዱ ሀኪም ቤት መስተሽፈ ነው የሚባለው በአረብኛ እንሂድ ሲሉኝ መስተሽፈ ሲሉ ነው የምሰማ። ከዛ እኔ ደግሞ የክላስ ሄጄ የሆነ መሽፈ ነው የሚሉኝ ብዬ መሽፈ ሰጠኋቸው። ያለች ልብስ በነገራችን በጣም ነው የሚያምረው። ከዛ ካሜራ ደግሞ ሩቅ ነበረ ግን ሙሉ እስከ ታች ያስገባኛል ብዬ ቆርጦ አስገባ። ካሜራው አላየውም ነበርና ሙሉ ቢሆን ታችኛው ክበትም ምንም በነገራችን እስከ 4 እንትን ነው ያለው ማለት ነው። 4 ደረጃ የማስቀመጫ ልብስ